Alors d'abord je نشوفوا le cas de la codominance. اجي نشوفوا واش كنقصدوا بلا codominance. Alors on a effectué un croisement avec deux plantes, une plante qui donne des fleurs qui sont rouges, كتعطي وريضات حمرين, avec une plante qui donne des fleurs qui sont blanches. Alors هنايا après le croisement, les deux plantes, on a obtenu une plante qui donne des fleurs qui sont roses. Le premier parent m'a des fleurs blanches le deuxième parent. Mais une couleur, on va une génération F1, on les fleurs roses, donc on a le pourcentage 100%, et une génération qui est homogène. Quand on obtient une génération, il a la rose, ما كتشبه لا الروج لا البلون ولكن شنو كنلاحظ بان لو روز سي une couleur intermédiaire وسيطه entre le rouge et le blanc يعني بحال شنو وقع ليا من تخلطوا لينا لي دو زاليل premier parent عطاني اليل روج والثاني عطاني اليل بلون من تخلطوا ليا عطاوني une couleur ما بيناتهم intermédiaire. Dans ce cas je كنقول بان les gènes عندي هنايا un cas ديال codominance. Codominance بالعربيه تساوي السياده يعني الروج il est dominant et le blanc il est dominant. Donc بجوج بهم غادي يبانوا ومن غيبان الاحمر والابيض غيتخلطوا غيبان لينا لا كولور روز. Dans ce cas دائما من يبان لك واحد الكاركتير اللي مخلط ما بين لو كاركتير ديال لي دو بارون فعندك codominance. نعطيك ابسط مثال كتلقاوهم في لي زيكزارسيس. On peut croiser مثلا des chats qui sont jaunes avec يعني plumage ديالهم jaune ou des chats اللي عندهم زغب noir. Les individus اللي غنحصلوا عليهم من بعد غنحصلوا على des chats qui sont par exemple jaunes tachetés en noir مبقعين بالكحل. فمادام بانت ليا لا كولور جون ولا كولور نوار يعني بجوج بهم دومينون. كوبان ليا غير جون بوحدو غنفهم بلي نوار اللي ريسيسيف ما تيبانش مي اون فوا بانوا بجوج دونك تنقول هنا عندي اون كودومينونس. دونك اجي نشوفوا ماتنون كيفاش غنخدموا هذا الاكزرسيس. الوغ دابا غادي نبدا نعلمك l'analyse. كيف قلت لكم غيبقاو يعطوكم كروازمون ويقول لك دوني لانتربريتاسيون كروموزوميك. انت قبل ما تعطي لانتربريتاسيون كروموزوميك كتعطي l'analyse وتبع معايا مزيان. اول شرطه غادي تكتب دونك كتكتب analyse premier tiré. اشنو غادي ندير فيه؟ vous précisez combien de caractères vous êtes en train d'étudier, la transmission de combien de caractères. Donc شحال من caractère عندي هنا un seul caractère qui est la couleur ديال les fleurs اللي غيقول لي جوج ولا ثلاثه الا هنايا الكاركتير كامل اللي كندرسو سي لا كولور ديال لي فلور ولا كولور ديال لي فلور اما نقدر نلقى روج بلون روز etc. Donc j'étudie un seul caractère. Dans ce cas on est dans le cas ديال mono هي واحد mono hybridisme. Donc اول شرطه كتكتب on étudie ما غنكتبهاش لكم عقلوا ليها وحفظوها. On étudie la transmission d'un seul caractère فاصله ولا نقطتين. Il s'agit du monohybridisme. Bien, هذه العريضه الاولى. Deuxième tiré, شنو كنمشي نشوف فيه دائما كنمشي نشوف est-ce que la première loi de Mendel est vérifiée. Dans ce cas هنايا كنمشي نشوف F1. Si F1 est homogène يعني كلهم عندهم le même phénotype, le même caractère. Dans ce cas كنقول بلي la première loi de Mendel est réalisée. الجمله اللي غادي تكتب شنو هي la génération F1 est homogène بين قوسين 100% rose. سد القوس ديالك donc les parents sont de race pure ou là sont homozygotes. Troisième tiré دابا شنو غنمشي نكتب في الاناليز ديالي كنمشي نشوف لا دومينونس واش عندي شي اليل دومينون على الاخر اولا عندي كودومينونس. دونك لو كا ديالنا هنايا عندنا اون كودومينونس. اشنو غنقول on a obtenu دونك العدد الثالثه غنقول ديالي on a obtenu une génération avec un phénotype qui est intermédiaire entre les phénotypes des deux parents. Donc il s'agit de la codominance. ومين كنحدد لا دومينونس اللي عندي اولا كنمشي نشوف شكون دومينون شكون ريسيسيف من بعد شنو غندير
كنعطي les symboles. Donc puisque بجوج بهم les deux allèles, l'allèle responsable de la couleur rouge ou de la couleur blanche sont tous les deux dominants, donc بجوج بهم غنكتبهم majuscule. Donc كنرجع سطر وكنكتب l'allèle responsable de la couleur rouge est dominant et on le symbolise par grand R. L'allèle responsable de la couleur blanche est dominant et on le symbolise par grand B. B ديال blanche, R ديال rouge. Voilà, donc هادو هما les étapes المهمين ديال l'analyse وكل مرة على حسب الحالات كنزيدو شي حاجة. Donc نتوما غتشوفوا هادشي من بعد. Une fois je termine l'analyse, maintenant je commence l'interprétation chromosomique. Donc قلنا أول حاجة غادي نكتب le croisement. Donc انا نبدا نكتب دابا شويه بلا بريفياسيون باش نصرح. هنا عندي لو بروميير كروازمون ديال هاد ليكزارسيس الثاني. اشنو درنا فيه؟ درنا دي بارون اونتر او دونك بي فوا بي. دونك لو فينوتيب هنا نمثلو غير بي. لو فينوتيب نتوما كتبوا فينوتيب ها كتبوها كامله. Alors phénotype, le premier parent كان عنده couleur rouge donc entre crochets ou les fleurs blanches comme ceci ça هما entre deux crochets. Maintenant le génotype. La première loi de Mendel, nous l'analyse. Les deux parents sont de race pure, sont homozygotes. Donc, les deux chromosomes d'Yali, on aurait confié grand R, homozygote de race pure. Et la même chose, l'autre parent, on aurait grand B, grand B. نمشيو maintenant les gamètes غندير غير الرمز ديال غاما نتوما فهموها غاميت فنفس الطريقه اللي علمتكم قبيله شنو غادي نديرو كنمشيو نشوفو هنا كنقول دي غاميت غيكون فيهم غران ار اي دي غاميت غيكون فيهم غران ار يعني tous les gamètes vont porter l'allèle R donc غندير un seul chromosome on ندير 100% فاصله اولا في وهنا دي غاميت فيهم غران بي اولا دي غاميت فيهم غران بي يعني tous les gamètes فيهم غران بي c'est-à-dire le pourcentage 100%. اخر حاجه وصلنا لا فيكونداسيون عندي غير جوج ديال لي غاميت سي با لا بين ندير لي شيكيي غنهبط غير لي فلاش ديالي هذا غيتفيكوندا غيتخصب من طرف هذا وغادي نجيو نحطهم بجوج بهم بيسكو هنا عندي بجوج بهم دومينو فاختار اللي بغيتي هو اللي تحطو الفوق والثاني هو اللي تحطو لتحت مي ما تبقى هاد ليكزارسيس ما تبقاش كل مره تقلب يعني اختاريتي دابا غران تير هو اللي هنا غران بي وهنايا تقدر دير غران بي هنا و غران تير هنا دونك tu choisis ce que tu veux puisque tous les deux allèles sont dominants مي ليكزارسيس كامل غتخدمو بهاد الطريقه ار الفوق و بي لتحت ما تبقاش كل مره تقلب هنايا دابا اشنو غادي ندير شنو قلنا عندنا بجوج بهم دومينون دونك غنكتبهم بجوج بهم ار بي وما دير لا فيرغول بيناتهم لا والو مشيتي دير فيرغول راه كتهضر على حاجه اخرى كنهضروا على دي هيبريديزم هو اللي غنشوفوه من بعد ان شاء الله ما دير لا فيرغول لا حتى حاجه بيناتهم هنا خرج ليا un seul type de génotype dans ce cas le pourcentage خرج لينا un seul phénotype اللي هو لا couleur rose فغنديرو 100% دونك دابا ملي نبدا نخدم ليكزارسيس هذا ديالي فاش يقولوا لي روز ما نبقاش نجي هنا نكتب entre parenthèses entre crochet rose دابا روز شنو معنيتها لانديفيدو ديالي راه فيه لاليل ار ولا لاليل بي هذا كامل هادشي اللي كتبت هنا معنيتها couleur rose. Alors on continue l'exercice ديالنا le deuxième croisement في هذا l'exercice شنو داروا عاوتاني داروا F1 fois F1 من ils ont effectué le croisement F1 fois F1 ils ont obtenu une génération composée de ils ont obtenu هاد les résultats donc هادو ce sont des résultats expérimentaux مباشرة غايقول لك عطيني l'interprétation chromosomique وهنا غادي نخرج لكم القاعدة الثانية اللي خاصنا نحفظوها alors كيف قلنا قبل ما نمشي نبدا l'interprétation chromosomique نمشي ندير le calcul pardon ديال les pourcentages donc راه علمتكم قبيله le calcul هنايا هذا سي بلون روج و ار بي معناتها لا كولور روز خرجوا لهم 398 وريضه روز alors هنا من غتحسبوا les pourcentages غادي تلقاو هنايا presque 25% la même chose هنا presque 25% وهنايا presque 50% يعني ملي تلقى ديك 24.7.6 ولا هذا يعني تقريبا 25% يعني ما تخرجش لكم 25 نيشان دي فوا كتقدر تخرج نيشان 25 ولا نيشان 50% دونك دابا نمشيو نديرو l'interprétation chromosomique دونك كيف قلنا اول حاجه on précise le croisement دونك عندنا دابا le croisement numéro 2 اللي درنا فيه F1 fois F1 le phénotype F1 قلنا فيه les deux allèles qui sont tous les deux dominants RB RB le génotype donc
راه ديجا كتبنا الجينوتيب ديال اف 1 قبيله حنا اصلا قلنا اف 1 il est toujours hétérozygote دونك عنده ار بي كي قلنا قبيله اختارينا ار الفوق غنخلي دائما ار الفوق وهذا لا ميم شوز عنده ار بي les gamètes maintenant شنو غنقول des gamètes فيهم grand R و des gamètes فيهم grand B donc عندي جوج ديال لي تيب des gamètes فيهم grand R et des gamètes فيهم grand B و le pourcentage شنو غادي يكون donc 100 مقسوم على جوج هي 50 la même chose هنايا donc 50% des gamètes فيهم R et 50% des gamètes غيكون فيهم grand B. Et bien sûr, آخر حاجة c'est la fécondation puisque عندي بزاف ديال les gamètes, je suis obligée d'établir l'échiquier. Donc l'échiquier ديالي هو هذا كيف ديما كنقصر هنايا كندير كاما وكنكتب les gamètes الاولين ديال لو premier parent فواحد الجهة اختار اللي بغيتي اما هنا ولا هنا donc R B و l'autre parent هما les gamètes ديالو R B وكنبداو دابا نلاقيو entre les gamètes donc هذا مع هذا غيجينا R هذا مع هذا غيجينا ار بي وقلنا اختارينا قبيله ار الفوق دونك نخلي ار الفوق و بي لتحت هذا مع هذا لا ميم شوز ار بي ولا اخيرا عندنا هنا بي مع بي دونك غران بي مع غران بي مازال ما كملتش نمشي نخرج دابا لي فينوتيب دونك هنا عندي ار يعني غيبان لي غير ار وغوش ار بي دونك غيبانو بجوج ار بي كنكتبهم بجوج لا ميم شوز هنا ار بي وهنا بي بي غيبان ليا فقط لا كولور بي اللي هي بلانش مازال ما ساليناش كنمشي نعطي لي بورسونتاج دونك تمشي نكتب بعدا لي فينوتيب اللي عندي اما فينوتيب ار داكوغ اما عندي فينوتيب بي او لا فينوتيب ار بي دونك ار و بي وعندنا لو فينوتيب ار بي غنمشيو نحسبوا دابا لي بورسونتاج اللي عندي هنايا دونك ار شحال عندي منه عندي واحد شحال من كاس عندي 4 دونك 1 على 4 اللي هي 25% شحال عندي من بي 1 شحال من كاز 4 دونك 1 على 4 25% ار بي عندي جوج شحال من كاز 4 دونك جوج على 4 اختزل غتجيك 1 على جوج واحد على جوج هي 50% دونك كاسكون ريمارك اون ريمارك كيف قلنا لا كونكلوزيون الاخرى اللي كنختم بها لانتربريتاسيون كروموزوميك اون ريمارك لي ريزولتا تيوريك هادو اللي انا صاوبتهم من راسي كونكورد افيك لي ريزولتا اكسبيريمونطو اللي حسبناهم قبيله ودابا القاعده اللي خصنا نحفظوها maintenant quand on croise dans le cas de la codominance quand on croise F1 fois F1 on obtient toujours les pourcentages 50%, 25%, 25% أو لا 1 على 4 1 على 4 2 على 4 يعني ملي تكون كتخدم دي زيكزارسيس ويقولوا لك راه اون افيكتوي ان كروازمون انتر F1 فوا F1 وداكشي اللي حصلتي عليه من بعد قال لك راه حصلنا على 25 50 عرف باللي راه عندك لو كا ديال كودومينانس